سالامۇئەلەيكۇم پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىم، مۇسۇلمان قېرىنداشلىرىم، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم، پۈتۈن ئورتا ئاسىيادىكى، تۈركىيەدىكى ۋە ئامېرىكا قىتئەسى، ياۋروپادىكى بارلىق دۇنيانىڭ ھەر يېرىدىكى قېرىنداشلىرىم، ۋەتەننىڭ ئىچىدىكى تۈرمە ۋە لاگېر، ئەرزان قۇللۇقتا ئىچكىرى ئۆلكىلەردە سەرگەردان بولۇپ يۈرگەن، بىزگە ئىنتىزار بولغان بارلىق پەرزەنتلىرىمىز، قېرىنداشلىرىم ۋە پۈتۈن ئائىلەم. بۈگۈن 30 كۈن رامىزان تۈگەپ، روزا ھېيتقا كىرىپ كېتىپ بارىمىز. ھەممىڭلارنىڭ روزا ھېيتىغا مۇبارەك بولسۇن. سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بىز 30 كۈن روزىدا ئاللادىن ۋەتىنىمىزنىڭ ئازادلىقىنى، ئاشۇ لاگېر تۈرمىدىكىلەرنىڭ ئازادلىقىنى، قۇللۇقتىكىلەرنىڭ ئازادلىقىنى، ۋەتىنىمىزنى باغلىۋالغان خىتاي زوراۋانلىرىدىن ۋەتىنىمىزنى قۇتۇلدۇرۇشنى ئاللادىن تىلىدۇق. خۇدايىم مۇشۇ تىلەكلىرىمىز ئىجابەت بولۇپ، بالىسى بىلەن كۆرۈشەلمەيۋاتقان، ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن كۆرۈشەلمەيۋاتقان، ئەر-ئاياللىرى بىلەن كۆرۈشەلمەيۋاتقان، بارلىق ئۆزى ئىنتىزارلىقتا تۇرۇۋاتقانلار مۇراد-مەقسىتى ھاسىل بولسۇن. مېنىڭ بۇ يىل 22-يىل بالىلىرىم بىلەن، ۋەتەندىكى بەش بالام ۋە پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن ئەر-ئايال ئىككىمىز شۇ ۋەتىنىمىزدە، شۇ بۇلاقبېشى كوچىسىدا، شۇ قەشقەر، ئاقسۇ ۋە پۈتۈن شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ ھەممە يەرلىرىدە ھېيت ئۆتكەزمەي، مۇشۇ چەت دۆلەتلەردە مۇساپىرلىقتا ھېيت ئۆتكۈزۈپتۇق. بىز مۇساپىرلىقتا ھېيت ئۆتكۈزۈۋاتقانلار ھەممىمىزنىڭ تىلەكلىرى، ۋەتەندىكىنىڭ ئىچىدىكىلەرنىڭ تىلەكلىرى مۇشۇ 30 كۈن روزا رامىزانلىرى، رامىزاندا ئاللا ئىجابەت قىلىپ بەرسۇن. خەلقىمىز، دۇنيادا خوش خەۋەر ناھايىتى جىق ھازىر. گەپ ئۆزىمىزدە. ئۆزىمىز مەھكەملا تۇرىدىغان بولساق، ئاللا بۇيرۇسا ۋەتىنىمىز ئۇزۇن قالماي ئازاد بولىدۇ. ئۇزۇن قالماي كۆرۈشەلمىگەن ئۇرۇق-تۇغقانلىرىمىز بىلەن، كۆرۈشەلمىگەن پەرزەنتلىرىمىز بىلەن دىدار كۆرۈشىمىز. شۇنىڭ بىلەن ھەممىڭلارنىڭ ئۇلۇغ ھېيتىنى تەبرىكلەپ، ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام بىلدۈرۈپ، رابىيە قادىر.